اللہ پاکیں بخشندیں مہربانیں ناما۔ واجہ القصہ حضرت ابراہیم قصہ انگا روگیں۔ ماشاءاللہ، حضرت ابراہیم قصہ شریں مزنیں قصے، بابرکتیں قصے۔ پد اشتوکا باز داستان وشیں ہم دربارہ حج واسطہ بیان بیں کہ اللہ تعالی ہمدا حجا فرض کنتے، مردمانی سرا فرض کنتے کہ حضرت ابراہیم گوشی اعلان بکن، اعلان بکن، دور نزدیک درستیں مردمان بوشی بیای بابرکتیں لوگا حج بکنیں، طواف بکنیں۔ مردمان اعلان بکن، بگش درستیں مسلمانان حال بدے کہ بابرکتیں لوگ ہڈ بیتا و حج ہما شما سرا فرض کتا۔ اللہ حکم۔ نی ہمشی اللہ تعالی حضرت ابراہیم، اللہ تعالی حضرت ابراہیم حکم دا کہ ہچ بر گوں منا کسی شریک مکن۔ او کہ شرک سک خرابے۔ او کہ مردم کفر توکا داخل بی، ہر کس شرک بکنتے گوں منا۔ و منا اے منی بابرکتیں لوگا اعلان بکن، مردمان بوش بلی کان طواف کنن۔ حج فرض بیت مردم سرا، فرضی کت۔ و مردم بلی کان دا قیام کنن حج۔ حج کنن و قیام کنن تے ہمدا۔ و مردمان بگو بلی کان دا قیام کنن، رکوع و سجدہ کنن منا۔ ہر کہ کہتے ہیں دا قیام کنتے، رکوع و سجدہ کنتے۔ رکوع و سجدہ کنوکانی ہمراہ بیتیں، منا سجدہ کنتیں، قیام کنتیں۔ و بوشی اول وترا پاک بکنیں، بعد بیائے دا قیام بکنیں۔ و پدا مردمان بوشی اے حج اعلان بکن۔ اے دور نزدیک ہر مسلمانی ہستیں اعلان بکن۔ و بگش کہ نزدیکا دور تا دور اے منی لوگے بیائے طواف بکنے۔ دور داں نزدیک ہر ملکے توکا مسلمان ہستیں اعلان بکن۔ بگش کہ بیائے دا حج بکنے۔ حج خاطرا بیائے تاکہ اللہ تعالی رحمت شما سرا نازل ببان و برکت شما سرا نازل ببان۔ ہر کہ کہتیں دور نزدیک گوشی چہ ملکاں چہ اتکاں دا کہ حج کناں، اللہ تعالی گوشی من چہ رحمت و برکتا چہ آہاں مالا مال کنوں، ہمینچو کہ زرت مکناں۔ و اے مبارکیں لوگ منی بیاں ادا ذکر بکناں و اے مبارکیں لوگا منیگا طواف بکناں۔ و ہمشیں حج تمام ترکیبات ہرچی ہستاں، فرائض تاں، آنی ادا کنگ ترکیبات حضرت ابراہیم علیہ السلام گوشتنتی۔ و اے مقدسیں لوگ و اللہ تعالی حکمانی، حکمتانی عزت بکننت تا آہانی واسطہ بہتریں، بہتر بیتیں۔ و وتی واسطہ ہر کہ حج کن، پر وت کن، کس پہ کسا نہ کن۔ عجیب سوال حضرت ابراہیم سوال کت اللہ تعالی۔ حضرت ابراہیم علیہ السلام گوشت، اے منی پروردگار، اے منی رب، اے منی اللہ، آیا تو قیامت مردگاں چہ پیما تو زندگ کنے؟ منا ہم پیش دار۔ اللہ تعالی گوشت کہ ترا منی قدرت سرا کامل یقین نیست؟ حضرت ابراہیم علیہ السلام گوشت، منا پورا یقین ہستیں، لیکن فقط ہمے اندازہ اطمینان قلب واسطہ کہ تو اے چطور مثلاً مردگ سبکاں درخواست کنے، درخواست۔ اللہ تعالی گوشت، چار دانہ پرندہ، مرگ بالی، چار پرندہ، چار مرگ بالی بگر بیار، ٹکر ٹکر بکن۔ ٹکر ٹکر بکن، پدا ٹکراں گر کوہانی سرا ایر کن، یکے اے کوہ سرا، یکے آ کوہ سرا، کوہانی سرا بہر کن، ایر کن۔ و ایر کن، پدا وت بیا چیرا بوشت۔ پدا ہر یک ٹکری توار کن۔ ہر یک ٹکرے کوہ سرا تو ایر کتگاں، پدا آہاں توار بکن، آواز بدے، بگوشی بیائی۔ آواز دے، درو وت کاں یک جاگہ مچ بیں۔ و پدا ہما سالمیں مرغ بینت۔ تو بچار چطور میدان کنن کاینت۔ ایشی درو مخلوقاں پرک نکن، ٹکر بین شر، سالم بین شر۔ بین شر، نبین شر، منی اللہ ہمیں اندازہ قدرت ہستیں کہ ہمیں ٹکراں، ہمیں ہاکاں کہ من توار کنوں، درو وت کاں جم بین، وت متا لچنت، ہما مردم بین پدا۔ تو بچار آ چطور کاینت، قیامت روچاں من ہنچو اے مردماں جم کنوں، مردگاں من ہنچو زندگ کنوں۔ منی واسطہ اے ہچ مشکلے نہ۔ بشارت۔ واجہ حضرت، یک روچے حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام گورا لہتے مردم ءِ رنگ توکا لہتے پرشتہ بیس، یعنی بہ رنگ گند، مردمی رنگ توکا، مردمی گد گورا کو، بہ طریقہ مردم حضرت ابراہیم کرا اتکاں۔ سلام دا، السلام علیکم۔ حضرت ابراہیم جواب دا، گوشتی، وعلیکم السلام۔ حضرت ابراہیم ہمشہ کمو خوراکی چیزے کہ لوگا ہستا۔ پدا حضرت ابراہیم کمو دیر رند کم کے خوراک گوشی وجہ بنا ہوا۔ خوراکے کہ اودا ہستا ہمے ٹیما حاضر ءَ خوراکی آرت و آن دیما ایر کو، ورگی ایر کتاں اور گوشتی، بیا بورے ورگ، بیا ورگ بورے۔ و پدا آہاں ورگ نہ وا۔ و حضرت ابراہیم علیہ السلام ما گوشت، بسم اللہ بکنے، شروع بہ ورگ ورگا۔ ما، لیکن وتی دل توکا ترسگا لگے۔ دلا ترسگا لگے کہ اے چونیں مردماں، چونیں مردماں اے کہ ورگ نہ وراں۔ پدا لگے ہبر کنگا کہ منا چہ شما ترسی۔ آخر شما کئے؟ پرشتیاں گوشت، تو پرچے ترسے؟ ما و اتکگتیں، لوٹتیں ترا خوشخبری بدیں۔ ما ترا لوٹے خوشخبری بدیں۔ تو پرچے ترسے؟ ما لوٹے ترا خوشخبری بدیں کہ اللہ تعالی تئی واسطہ کہ ترا اللہ تعالی یا مردیں چکے داں۔ چکے ترا داں، پیدا بیگ خوشی، خوشخبری ہم لوٹے ترا بدیں۔ و آئی نام اسحاق بیتیں۔ و دومی خوشی، خوشخبری اشیں کہ پدا اسحاق ہم کہ مزن بی سانگ کن، آیاں یک چکے بیتیں، پیدا بی کہ آئی نام یعقوب بیتیں، آن پیامبرے بی۔ و یک طرفے تماشا بکن کہ ما تئی واسطہ بشارتیں پہ تو آرتا، بشارتیں چ کتا۔ و یا نیمگے قوم لوط، قوم لوط واسطہ ما عذاب۔ نی حضرت لوط علیہ السلام، ببخشید، حضرت لوط، حضرت لوط، حضرت ابراہیم، حضرت ابراہیم گوارزت گوشی بیتیں۔ آئی ءَ اے ہبر حضرت ابراہیم ءَ کہ اشکو باز تکلیف بیت، پریشان بی کہ کدی بی کہ منی گوارزتک سرا ہچ تکلیف میت نہ، ہچ کپ وتی سیاد قوم واسطہ وش نہ آنی سرا عذاب بیت۔ نی گوشتی کہ تو آنی سرا عذاب ہستیں و لوط اللہ تعالی گوشت، اے معاملہ من فیصلہ کتا، اے فیصلہ چیزے کہ ہستیں لکھتا ہما وڑ بی۔ کسے کہ منی نافرمان بی، آئی سرا عذاب نازل بی۔ ہمے پیما بیتیں۔ ہاں، اگر تو چہ آئیا بالکل مطمئن ببئے، ما لوطا و آئی ہمراہاں ہرچی مومناں آن سرا یک آنچے، یعنی یک میدسرے اندازہ آ ما حفاظت ما ذمہ داریں۔ آن یک میدے ہم انشاءاللہ کہ عذاب آئی سر نئے و آ مشکل توکا گرفتار نبی عذاب توکا۔ و حضرت ابراہیم علیہ السلام جنین ہمودا نزدیک آیا، دومی جنین کہ سارہ آئی نام، حضرت سارہ، و اشکتی و جست کو، ہمودا کرا پشتا آیا و اشکتنت ہم پرشتیانی گپ۔ اش اوشتاتگا و ہمے ہبراں گوش دارگا تعجبی کو۔ تعجب سرا آئی پیشانی، وتی پیشانی سرا لگے، دست مشکا لگے، ہید چہ پیشانی آئی رچگا لگت و گوشتی کہ من ہم پیروں و ہم منی مردین پیریں۔ اے خوشخبری چطور؟ ہاں؟ پرشتیاں گوشت، شما ناامید مبے، ہم ما ترا و سچیں یعنی حقیقتیں بشارت دئیگ واسطہ اتکگیں۔ دئیں کہ اللہ تعالی حکمتان توکا زور مانیں و اے اللہ تعالی قدرتاں تعجب مکن و ترا و تئی لوگ والایانی مردماں اللہ تعالی رحمت و برکت، شمئے لوگ والانی سرا اللہ تعالی رحمت و برکت ہستاں۔ بیت المقدس۔ شی پرشتیاں پدا خوشخبری کاملیں دات حضرت ابراہیم ءَ و حضرت ابراہیم جنین ءَ سارہ ءَ، حضرت سارہ ءَ کرا یا مردیں چکے پیدا بیت کہ آئی ءِ نام حضرت اسحاق علیہ السلام ایر کت۔ و حضرت ابراہیم علیہ السلام ءَ باز خوشحال بیت کہ گیشتر شام ملک توکا سارہ لوگ، آئی جنین لوگ اودا شاما بیتہ۔ وتی جنین حضرت سارہ و آئی چک حضرت اسحاق علیہ السلام شام توکا بیتگاں۔ و حضرت اسحاق علیہ السلام وقتی وتی ہوش سنبھالت داں سکم مزن بی، شام توکا زندگی کتگ تی ہمودا شامایا۔ و بیت المقدس، بیت المقدس بنا ہم حضرت اسحاق علیہ السلام ایر کتا۔ ہمے پیما کہ آئی پت و براتاں مکہ ءِ کعبہ ءَ ببخشے، کعبہ ءِ عمارت ءِ بنا ایر کتا و بیت المقدس ءِ بنا حضرت اسحاق علیہ السلام ایر کتا و شام توکا کہ بیت المقدس ہستیں و آ حضرت اسحاق علیہ السلام آ مسجد بنیاد پایہ ایر کتا۔ و اے آ مسجدیں کہ ہر کسی چہ چاروں طرفا چہ اللہ ءَ برکت داتا، برکت بیت المقدس سرا ایر کتا۔ اللہ ءَ پدا حضرت اسحاق ءِ اولادانی توکا ہنچیں برکتانی توکا داتا کہ عطائی کتا، ہنچو کہ اسماعیل علیہ السلام ءِ اولادانی توکا برکت داتا۔ و حضرت اسحاق ءِ اولاداں نبی ہم ہستیں و آ نبیاں یکے پادشاہ ہم بیتیں۔ پرشتیاں دگہ خوشخبری و بشارت ظاہر کت پہ حضرت ابراہیم ءِ واسطہ۔ حضرت اسحاق گوشی، مردیں چوکے پیدا بی، آئی نام یعقوب علیہ السلام ایر کتا و حضرت یعقوب علیہ السلام آئی ءَ چہ آ ہم نبی پیغمبرے بیتیں و آئی ءَ ہم 12 چک بنتیں۔ چہ آہاں ہم یکے چہ 12 چکاں چہ یکے حضرت یوسف بیتیں۔ و حضرت یوسف علیہ السلام کہ قرآن شریف ءَ آئی ءِ سکیں وشیں قصہ ای و عجیبیں قصہ ای ہستیں و اے قصہ ہم شمئے واسطہ ما بیان کنیں انشاءاللہ۔ و حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام ءِ سیمی جنین کہ تاریخ ءَ، چہ تاریخ توکا چہ معلوم بی کہ حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام ءِ سیمی جنین کتورہ، کتورہ گوشی بیتہ۔ و کتورہ ءِ چک مدین بیتہ۔ و مدین حجاز ءِ نیمگا شمال ءَ گوشی بیتہ۔ اے واجہ مدین کجام ملکاں؟ خلیج عقبہ، خلیج عقبہ ءِ کرا مقیم بیتہ۔ آئی ءِ نام، آئی ناما چہ مدین شہر آباد بیتہ۔ مدین کہ اولاد، مدین ءِ چکاں چہ حضرت شعیب علیہ السلام پیدا بی۔ آئی ءَ چہ اللہ تعالی ءَ مدین ءِ علاقہ ءَ، منطقہ ءَ کہ ہدایت ءِ واسطہ نبی بنائینتا، نبی دیم داتا، واجہ بنائینتا۔ ادا قرآن آیتیں واجہاں، سلام علی ابراہیم، سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ ببخشے واجہ، مارا آواز نہیں، بلے ما وتی کوشش کنیں گے کہ برات شری سرا مئے چیزے کہ ہستیں، برات بفہماں، متوجہ بواں۔ سلام علی المرسلین، ببخشے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سلام علی ابراہیم، سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ و واجہ اے قصہ حضرت ابراہیم علیہ السلام منی کلا خلاص بی، حضرت لوط قصہ شروع بیگیں واجہ ہاں۔ آئی ہمودا داریں کہ حضرت لوط قصہ کہ شروع بیگیں، حضرت لوط قصہ پدا وانیں انشاءاللہ۔ و داستان دا حضرت لوط علیہ السلام قصہ شروع بئیگیں۔ نی کمکے اولی وانیں، چونکہ یہ کلپ گونڈ ہے نا، کسانیں، 12 دقیقتیں۔ حضرت لوط علیہ السلام، حضرت لوط ابراہیم علیہ السلام ءِ بتیجہ، بتیجہ منی خیالا ما گوارزاتکا گوشی، گوارزاتکی بیتا منی خیالا۔ حضرت لوط، حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم ءَ گوں ہور عراق ءَ، عراق ءَ چہ شام، شام نیمگا ہجرت کتا۔ اتکا، ہجرت کتا، یعنی حرکت کتا، مسافت کتا، اتکا۔ اللہ تعالی حضرت لوط علیہ السلام نبوت داتا۔ یہ کہ ملک سدوم، واجہ ملک سدوم، آئی ارد و گرد، آئی اطرافاں، ملک سدوم و دور و اطراف و تمام بازاراں و بستیاں نیمگا کہ نبی بنائینتگ و دیم داتا۔ چہ آ زمانگا ہر قومی توکا نبی اللہ تعالی دیم داتا کہ ہر کہ وتی قوما بلکہ شتر مسلمان بیاں۔ حضرت لوط علیہ السلام وقتے کہ وتی قوم نیمگا نبی اللہ تعالی کت و دیم دات، دیم the و آ ٹیما آ مردم گوشی سک گمراہ بیتگاں و بیدین، بیدین بیتگاں۔ ہنچین بیدین و سیاہ دل بیتگاں، شیطان ہنچو سیاہ دل کتگاں، چون دل چو سنگ پیما گوشی بیتا، ہنچو سیاہ بیتا واجہ۔ گوشی سک باز بے شرم، بے شرمیں مردم گوشی بیتگاں سکیں۔ کلن قوم گوشی ہنچیں گندیں و ناپاکیں بیتگاں و آہانی جنین ءِ بجائے وتی جنیناں ہر جنین خوبصورتیں، ہر جنین خوبصورتیں نوجوان، نوجوانے کہ دیتگاں وتی دمبا گوشی و خوبصورتیں گوشی واجہ جنیناں ناپاک بیتگاں، گوشی سلکار دیمی وانے چارے چی گوشی نا۔ گوشی آہانی جنین بجائے وتی سبکاں خوبصورتیں کلاں قوم گوشی ہنچیں گندہ و ناپاک بیتگاں کہ آہانی جنیناں بجائے وتی عورت جنیناں خوبصورتیں نوجوان، ہاں، ببخشے۔ ایشی مقصد اشیں کہ یعنی ایشی ہنچیں قوم گندہ ایں بیتا، بجائے وتی مثلاً جنیناں گوں سانگ بکنن، گوں شام گوں بچکاں مردیناں گوں سانگ کتا گوشی۔ گوں مردیناں وتی من چیا کتا گوں بچکاں۔ ہو۔ بجائے کہ مثلاً بیویاں جنین سانگ بکناں، وتی سبکاں جنیناں گوں چے بکناں، آن جنین گوشی خوبصورتیں بچک بیتگاں۔ ہو۔ ہنچیں گوشی اے خرابیں حرکتے ہستیں کہ اللہ تعالی سک بے حد ناپسند ایں کار۔ ہو۔ کہ مردین مردین کرا برو۔ حضرت لوط علیہ السلام، حضرت لوط علیہ السلام وتی قوم باز سمجھینت، بے حد و حسابی ہم سمجھینت واجہ۔ و طرح طرح، نمونہ نمونہ، غیرت و نمونہ نمونہ وتی منا راہ آئی اختیار کو کہ اے مسلمان بباں، اے کارا ویل بکناں، اے ظلماں مکناں۔ اللہ تعالی چی چیزا چہ بد کئے۔ نمونہ نمونہ عذاب اشاں ترسینتی و ترسینتنت کہ اللہ تعالی چو عذاب شما سرا کایاں، چو کایاں، مگر آن توکا ہچ اثر نبیت، ہچ چیز اثر نکت۔ چونکہ آن دل ہنچو سیاہ، شیطان ہنچیں، شانی دل ہنچو سیاہ کتگ ات۔ حضرت لوط علیہ السلام نصیحت وتی قوم واسطہ۔ واجہ ایشی شما چیک کن، از لوط نزے 25 دقت ہیں۔ سلامت بات ایشی بارے۔ اللہ مہرے۔